اسلام عليڪم دوستو، مان آهيان اوهان جو دوست امان الله شنباڻي بلوچ. توهان ڏسي رهيا آهيو جيو امان يوٽيوب چينل. مان توهان سڀني دوستن کي ڀليڪار چوان ٿو پنهنجي چينل تي. جيڪي دوست منهنجي چينل تي نوان آهن، اهي دوست جيو امان يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو ۽ ها بيل آئيڪن کي ضرور دٻايو، جيئن اسان جي هر وڊيو سڀ کان پهريان توهان تائين پهچندي. ڇا ڪجي يار، ڪير اچي ئي ڪونه ٿو. آ مولا، عراق کي آن ته ڪيون روزي نه ٿا جو آئون مري. بس مان توکي چوان ٿو نه، سگريٽن جا پئسا به نه نڪرندا اڄ. لڳي ٿو نسوار ڪرڻي پوندي رات. سگريٽ ته ڏسان آهن صحيح. آ سگريٽ آهن، اچي ٿو اچي ٿو. آ مولا، ڪو ٽوپ ڦاٽل هجي سي. گراهڪ اچي ويو. استاد، ٽائر کي ته ڏسو. ها، سگريٽ رکان، سگريٽ رکان، سگريٽ رکان. ان کي بابا ڇا ٿيو آ؟ هي هوا نه ٿو ڀرجي ٿي. ها، نبض پڪڙڻ ڏي. ها، ڏسي ته. استاد، هتو ويهان؟ ها، ويهڻ لاء آ نه پٽ، باقي ڇا؟ باقي مان هتي مينهون ويهاريندو آهيان. ها استاد، نه اهڙي ڳالهه ناهي. توکي لڳي توکي ڇا ٿو؟ ڪرسي لڳي ٿو. ڪرسي ناهي. چريا، ماڻهن جي ويهڻ لاء سرون رکيون آهن. بينچ ڪانهي نه، بينچ ڪانهي. هلو، صحيح آ، صحيح آ. بينچ ڪانهي. استاد، السلام عليڪم. وعليڪم السلام. اڙي استاد، نه ٽير کي ته ڏسو با. ها، رکي رکي، هي پهريان آيو آ. ٽير پنچر پيا بو ڪٽي تو گاري جو ڪم آ. ڇا ٿيو آ؟ پنچر ٿي پيو استاد. پنچر ٿي پيو آ؟ جي. ها. ادا، اڳ ۾ منهنجو ٺاهه استاد، باقي دير ٿو ٿئي. هن جي مونکي نبض پڪڙڻ ڏي، نبض. استاد، ڀلا ڊاڪٽر آ مستري آ؟ نه، هن جي خبر تڏهن پوندي نه جڏهن نبض وٺان. نبض پڪڙين ٿو؟ ها، نبض وٺان. ڀلا هتي ويهي سگهون ٿا؟ ها، ويهي سگهي ٿو. استاد، ڀلا ٻيو ته حال، مستري نوان هو يا هن کي ته ڪاريگري اصلي ڪو اٿو؟ هن کي ته مرگيء جو دورو آ. هڪڙو منٽ، هي ٺاهي وٺان. ٺاهي ٺاهي يار، ائين ڪر. استاد، پهريون اڳ منهنجو ٺاهيو استاد ٽير. هي ٺاهيان، هي ٺاهيان. نه استاد، اڳ منهنجو ٺاهي، منهنجو ته گارو سڪو پيو آ، سڪي ٿو وڃي. منهنجو مال بک تي مري ٿو يار، منهنجو ٺاهي اڳ ۾. يار، ڳالهه ته ٻڌو. نه بابا، اڳ ۾ ڪچي ٻئي سان چپ نٿو ڪرين يار. نه استاد، اڳ منهنجو ٺاهي ڏي، هي منهنجو ٽير ٺاهي، منهنجو ته گارو سڪي ٿو، پوء ڪٽيندو. هو. ها بابا، هي منهنجو مسئلو خراب آ. ها. استاد، ڏي ته ڀلا، ايڏي ڌپ ٿي وين ڇو ٿو نه آهي ڇا؟ ڪم ٿا ڪيون، هن ڪم ٿا ڪيون. ايڏي ڌپ. تون صفا ڪنو آ، ڦوس ڏني ٿي ڇا؟ ڦوس ڀلا، ڦوس ائين ڀلا ائين ڦوس ايندي آهي ڀلا؟ ايڏي ڌپ الائي پنهنجي ڌپ تي تي ڦوسان ٿي. ووڻن ۾ دوا ڏيئي آيو آهيان. بابا، وار ته ڀوڳائي آهي يار، لڳي ائين ٿو. خانداني هون. نه ڪوئي ڪم سر جو ٽوٽو نه دوا ڀڄي پيو آهي. ڪم ڪر بابا. استاد، منهنجو ٺاهي، منهنجو مال بک ٿو مري يار، چريو آهي، منهنجو ٺاهي اڳ ۾. ڇو توکي ميون جا ڇيڙا کائڻا آهن ڇا؟ ها. ها، کائي ڇڏ يار. استاد، هيڏي. توکي به گهرائيندم نه، پوء تون به کائجانء گڏ مان سان. استاد، مون ٽائر ٺاهي ڏي، الله من ڪر، ابو ڪٽيندو، گارو پسيو پيو. مون ته ڏٺو ته ڄڻ پنجابين جو گيتلو گم ٿي ويو آ. مون ته کي تون ڇڏ، پنهنجو وات ڏٺو ته پرائي ڪلا لڳا پيا آهن. هيڏا ڏند ڪڍي بيٺا، مستري آ. مستري آ، چور آ. منهنجو ٺاهه يار، منهنجو مال بک مرندو، ابو ڪٽيندو يار، چريو آ، مٿو خراب ٿي استاد. ڇو ساڳ تي وٺي آيا ٿي ڇا؟ بادشاهه تون يار، منهنجو ٺاهه اڳ ۾. يا ڍنڍ تي توکي لڳو اٿئي؟ بادشاهه خدا جا. يا ڪنهن پنجابي پوتڙي سان ڇڏي ڪڍيو اٿئي؟ يار، هيڏي منهنجو ٺاهه. استاد، ڀلا مان ٻڌو آ توکي ميٽن واهه مان لڙدي کي ڪڍيو. ها، ڳالهه صحيح آ. نه؟ ها. پڪ مان به چوان. مونکي خبر آ تون به بدڪ جي انڊي مان نڪتو هئين. ها، مونکي خبر آ سڄي ڳالهه. همت ڪر، تون همت ڪر. استاد، منهنجو ٺاهه، ڇڏي ڏي يار. توکي ڇا آهي؟ تون هلندڙ سڀاڻي به ڪم ٿيندو، منهنجو مال بک مرندو، گاهه سڪي ويندو، چريو آهين ڇا؟ ايڏو تڪڙو آ، هلندڙ ٽرين ۾ پيدا ٿيو هين ڇا؟ يار ڇڏ، تون ٽرين ۾ نه تون. بندوبست ڪرايان ٿو، تون روز بند ٿو ٿي وڃين. هل تون مستري وٽ. استاد، ڄائو هئين يا ڀڄي آيو هئين هتي ڀا؟ السلام عليڪم. ڀڄي نه آيو السلام. مان ڪميء جي پڇ تي چڙهي آيو. ڪميء جا پڇ جا، هن کي ڏسو. ٺاهي هن کي. هي خراب آ، نٿو هلي. مري ڏيانء. مان توکي چيو آ سمهڻ لاء ڀيلن جا جمانا کائي آيو آهيان. تون ڀيلن جي جمانن کي ڇڏ، تون هن کي انهن کي ڏس. ڇڏ، تون هن مان کي ٽائر ٺاهي ڏي. تون وڏو تڪڙو ٿو ٿئين، چپ ڪر. تون تڪڙو آخر ۾ آيو آهين. ڇو رٺا ڪتريندا هو جا وڙهو ٿا؟ اڙي يار، منهنجو گاهه سڪي ٿو وڃي. ڇا آهي لوهار ڪو ڪم ڪندا هو جا؟ گاهه سڪي ٿو وڃي، هن جي حالت ڏسو. تون هن سان پاڻي هلائيندين ڇا؟ نه بابا، مان گاهه کڻندو آهيان هن گاڏي تي. گاڏي جو ٽائر آهي. هن کي ڇنڊي رکان، هن کي مان ڇنڊي رکان. پاڻ ۾ نه وڙهو، پاڻ ۾ نه وڙهو، وڙهو. ته ڀلي وڃي ٻاهر وڙهو. هتي اڳ ۾ منهنجو ٽائيم آ، اڳ ۾ آيو آهيان. بس ڪري ويو ڀلا ڇا آهي ليڊو ڏي اٺ جي اولاد آهي. لنگر ورهائجي ٿو ڇا؟ يار چريو آهي، توکي ڪهڙو ڪم ڏيندو؟ بجلي رات ايندو. تنهنجو رات ٺاهي ڇڏيندو هي بجلي وارو ناهي. تنهنجو ڪهڙو گڏهه تي ٽپڻ رکيل آهن جو تون وڃين ٿو هاڻي. تنهنجو گاڏو آ، گاهه سڪي ويندو. چپ ڪري بيهو، چپ ڪري بيهو. تون ته بس ڪر. اڙي تون گاري کي پاڻي ڏي، ايندو پاڻ ٿر ڏجانء چريا ڀيڻا. توهان ۾ سچ ۾ وڙهو ٿا ڇا؟ نه ڀلا اڙي گاڏو ٿو دادا تون هيڏي منهنجو ٺاهه. توهان سچ ۾ وڙهو ٿا ڇا؟ نه تون منهنجو ٺاهه، پکو ٺاهه. توهان سچ ۾ ته مون کي گرمي ٿي ٿئي. توکي ڇا آهي؟ اڙي آهستي وڙهو، ڪيڙا ٿيو ڪيڙن مٿو ڀڄي ويو آ. 2 منٽ تون صبر ڪر، تون اسان کان پوء آيو آهين. تون گاري کي پاڻي ڏي، سڀاڻي وارا وڃي اڃا ٺاهه. بابا وري مان گارو ٺتو پيو آهيس، منهنجا پاچا ويا ڪنڊا گاهه سڪي ويندو، ابو ڪٽيندو. منهنجو گاهه وارو ٺاهه، گاڏو ٽائر ٺاهه. نڀاڳو مان ڄڻو کجيء تان ڪريو آهيان، اڃا کڻڻ آيا آهيو. بادشاهه خدائي منهنجو ٽائر ٺاهه اڳ ۾. چنڊ هو ڇا آهي، مون کي ڇا توکي مان ڪندؤ؟ 5 منٽ ڏيان ٿو، 5 منٽن ۾ هنن کي فارغ ڪر. چپ ڪري تون بابا ٺاهي ٺاهي ڪم ٺاهي وٺ. هيٺ هيٺ ٺاهه، منهنجو گاهه سڪي ٿو، تون وري انهي کي. اڙي ادا تون چريو ٿيو آهين تون. تون چريو ٿيو آهين ڇا؟ مان پکو ٺارايندس. مان ٽائر ٺارايندم. مان چوان ٿو مان پکو ٺارايندس. توهان ٻئي چپ ڪري ويهو. تون ته چپ ڪر. توهان چپ ڪري ويهو هتي. مان کي وري گهڻو چريو چريو آهين ڇا؟ تون وري تڪڙ. پري تون ته اڳ ۾ مان ٺارايندم ٽائر. اڳ ۾ مان ٺارايندم. مان ٺارايندم. اڳ ۾ مان پکو ٺارايندم. يار ڳالهه ٻڌ نه. پاڻ ۾ وڙهو نه، توهان سڀني کان اڳ ۾ ڳالهه لئي آ تون. تون ڪنهن جو ٺاهيندين لئي آ؟ مان ڪنهن جو به نه ٺاهيندم، مان خودڪشي ڪندم. مان خودڪشي ڪندم. پئسا وٺي ڇو خودڪشي ڪندين چريا؟ توهان 2 منٽ صبر ڪيو، صبر ڪيو 2 منٽ. تون ڳالهه ته ٻڌ نه منهنجو. تون گارو سڀاڻي ٺاراء. تون پيدا ٿيو آهين يا اسڪيم مان نڪتو آهين؟ نه مان ڀڄي آيو هوم. ڀڄي آيو آهين؟ ڀڄي آيو هوم ته لوڙهي مون ڪن نڪتو آهين، لاٽري مان نڪتو آهيان. مان ته اصل لاٽري مان نڪرندو آهيان، تون لهي آ. اڙي چريا مان ٺارايندو اڳ ۾ منهنجو گاهه سڪي ٿو. ڀيڻا چنڊ هو چنڊ هو ڪاڏهون آيا آهيو؟ ڀينڊي جي نڪ جهڙا اڙي ڪر لهي آ. تون ڪاڏهون مان گٽر مان نڪري آيو آهيان چريا ڀيڻا. اڙي سران ڇو ٿو هڻين؟ اڳ ۾ سرن پري ته ٿو ته مان پکو نه هڻانو. نه نه پکو نه هڻجانء. ڀيڻا پکو هڻ. چريا لڳا وتو ٿا. هڪ ڪرو هي حالت ڏس. استاد تون لهي آ. مان نه لهندم. استاد لهي آ. توهان پهريان وڙهو پوء مان لهندم. تون لهي ته. لهي آ. توهان پهريان وڙهو پاڻ ۾. ڏي مون کي ٽائر ٺاهي ڏي. هيڏي منهنجو ٺهندو. تون تڪڙ نه ڪر. پرائي منهن وارا تون ڇو ٿو تڪڙ ڪرين؟ مان کي خبر آ توکي پنهنجو منهن آ. ها مون کي پنهنجو آ. خبر آ. اڙي چريو آهيان تون. اڙي چريو آهيان ڇا؟ مڙس ٺهرائيندو اسان جو گاهه سڪي ٿو. استاد اسان جو گاهه سڪي ٿو. وٺ وٺ وٺ. باهه لڳندي. ٺاهي ٺاهي ڇو هيڏي ٻڌو اٿو؟ باهه لڳي ٿي دڪان کي. دڪان کان نڪرو. اسان وري ڪهڙو ٺارايو وڃون ها ٽائر. مان ڪونه ويندم. باهه لڳي ٿي دڪان اڙي کي. پئسا گهڻا ڏيندو توهان ٻئي نڪرو. هل هل صحيح آ. کڻ پنهنجو ٽائر هلو. اسان وڃون ٿا بس مال سان منهنجو گاهه کڻو. 100 لاء 5000 وارو گراهڪ وڃائين ٿا. 100 لاء 5000 وارو گراهڪ وڃي پکي وارو. استاد پرائي نڪ وارا مان هي ڪٽجان پيو تون ائين چپ ڪيون ويٺو آهين. مان ڇا ڪيان؟ مان جو سرن هڻندي ڪو قالب مان نڪري آيو آهيان. قالب مان نڪري مون کي آيو. ڪهڙي خبر؟ بوت ڏٺو سائيڪل جي هينڊل وارا؟ اي ڏيڏر ٻڌيا بس ڪر. ڏيڏر ٻڌيا هاڻي پکو ڏس ٺاهيو. پکي سان مسئلو ڇا آهي؟ تون کوليس بس مان چوان ٿو تون کوليس. کوليانس. ها کوليس. يار منهنجي ڳالهه ته ٻڌ. کوليانس ڪٿان؟ تون ڀائي مستري ڇا جو آ کوليس نه. مان ڪهڙو پکن جو مستري آهيان؟ اڙي مان پکن جو مستري ٿورئي آهيان. ڏيڏر ٻڌيا مون کي خبر نه ٿي مان ٽائر ڪڍيان پيو. اڙي خدا تنهنجون پاڙان پٽي مان هروڀرو اهي پاڌر کاڌا آهن. باقي تون هن کان مسئلو ڇا آهي اهو پهريان مون کي ٻڌاء. هن ۾ وڏو مسئلو آ کوليندي ته ڏسيندومانء نه. کوليانس ڪٿان؟ اڳيان کوليانس پويان مسئلي جي توکي خبر هوندي اڳيان اٿس پويان اٿس هيٺان اٿس هيٺان. تون مون کي ڏاڍو ذليل ڪيو آ. مان توکي ذليل ڪيو آ. تون جڏهن پکي جا مستري نه هئين ته اڳ ۾ مون کي ٻڌايان. واڱڻ ٻڌيا توکي خبر نه آهي ته مان هتي هڻائي پکو. ڌوڙ وڃي پائي هاڻي. پري ٿي مسئلو ڇا مون کي مسئلو ٻڌاء اهي ڪونه ڇڏيندومانء. ڇڏ مون کي. ڇو مون سان وڙهيو؟ ڇو مون سان وڙهيو؟ پکي جو مسئلو ٻڌاء پوء ڇڏيندومانء. تون مستري نه آهين نه؟ نه پوء مان مستري ٿي ويندم. ٿي ويندين؟ ها. هاڻي ٻڌايان مسئلو؟ ها. ويهه ته ٻڌايان. ويهه. ويهه. پکي کي پري ڪر. ها. ٻڌاء ڇا مسئلو اٿئي؟ هاڻي هن ۾ مسئلو اهو آ. ها. هي هلي ٿو هلي ٿو. هلي ٿو هلي ٿو. ٺيڪ آ. ٺيڪ آ. جهڙي ٽيم رات جو بجلي وڃي ٿو. رات جو بجلي وڃي ٿي. وڃي ٿي نه؟ ها. وڃي ٿي ان ٽيم هي چپ ٿي ٿو وڃي. چپ ٿي. سمجهه ۾ اچي ٿو ڪجهه؟ معنيٰ. ها. معنيٰ. هلي ٿي هلي ٿي. ها. جڏهن رات جو بجلي وڃي ٿي. وڃي ٿي. چپ ٿي ٿي وڃي. چپ ٿي ٿي وڃي. مون کي سمجهه ۾ نه آئي. نه آئي نه؟ نه کڻي وڃ. ڌوڙ وڃي پائي. هلي ٿي هلي. رات جو. بجلي وڃي ٿي. بجلي وڃي ٿي. اڙي بجلي وڃي ٿي ته ڪاڏا هلندئي؟ اڙي ماري چريو.